السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنن تے ہݨ کرنے ویڈیو شروع۔ اچھا جی، ساکوں اچانک اچانک ملتان ونڄݨا پئے ڳیا اڄ صبح صبح، تقریباً 9 وڄ تے 26 منٹ ہن ایں ٹائم، 9 وڄ تے 26 منٹ ہن ٹائم۔ ہک دوست نے کال کیتی ہے، اوں آکھے بھئی اڄ شاپ دا کوئی سامان وغیرہ، شاپنگ وغیرہ کرݨی ہے اور چاوݨ چلو، چلو سویرے سویرے وقتی چلے ویسو، ول جلدی وی آ ویسو، یعنی کہ ول اتھے ملتان چلدے پئے ہیں، آؤ چلدے ہیں تہاکوں اڄ ملتان دی سیر کرویندے ہیں۔ اچھا جی، اڄ صبح صبح اساں ملتان ویندے پئے ہیں۔ ذرا ملتان کم آئی ساکوں ذرا اچانک، کوئی شاپ تے کوئی شاپنگ وغیرہ کرݨی ہے شاپ واسطے۔ تے ہک ݙوجھا بھائی وی ہے، شکور بھائی، میں وی۔ تے چلدے ہیں، تہاکوں اڄ ملتان دی سیر کرویندے ہیں۔ انشاءاللہ تہاکوں ساݙی ویڈیو پسند آسی۔ جئیں جئیں بھائی کوں ساݙی ویڈیو پسند آوے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنسن۔ جی، اے میرے گھر دے سامݨے نال ہی میرے گھر the view ہے۔ اڄ موسم ایویں بݨیا ہے جیویں ہلکی ہلکی محسوس تھیندے بھئی بارش آندی پئی ہووے، لیکن بارش آندی کائنی پئی، لیکن بارش آوݨ دے امکان ہن۔ ماشاءاللہ پیارا موسم بݨیا ہے، وی آئی پی موسم بݨیا ہے، بہت پیارا موسم، وی آئی پی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ٻہوں پیارا ویو بݨایا ہے اڄ، وی آئی پی موسم بݨایا ہے ساݙا ضلع ارائیں شہر دے وچ۔ جئیں جئیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال شیئر کریسو۔ اڄ تہاکوں چلدے ہیں، ٻہوں اچھے اچھے بازاراں ݙکھیسوں اڄ ملتان دے وچ، شاپنگ کریسوں تے نال ہی بازاراں ݙکھیسوں۔ شاپ واسطے شاپنگ کرݨ ڳئے ودے ہیں، ویندے پئے ہیں ایں ٹائم۔ ہݨ میں ایں ٹائم غنی چوک آ ڳیا اپݨے ضلع ارائیں شہر دے وچ۔ تے ہک صلاح تھیندی ہے ذرا دھا گھنوں، سویرے سویرے دھاتے کوئی نہیں، کیونکہ ہر روز دھاؤ نہ تاں ساݙی طبیعت فریش نہیں تھیندی میری، ذرا ایویں بورنگ جئی سی صحیح رہ ویندی، یعنی کہ ہݨ ہک صلاح تھیندی دھا گھنوں، ہک صلاح تھیندی ہے ملتان واپس آ کے ول دھا گھنسوں، ول دھا کے ول شاپ تے ویسوں پئے انشاءاللہ۔ سب ݙیہدے ہیں جیویں دل کریندے، شکور بھائی آ ونڄے، ول سوچینے ہیں کوئی کیا کرنے۔ جیویں شکور بھائی آکھسی، اگر جلدی ہوئی تاں شکور بھائی کوں ول چلے ویسوں، اگر ذرا انتظار کر سڳیا تاں ول دھا گھنسوں۔ وعلیکم السلام۔ لیٹ تاں نہیں تھیا؟ نہیں، نہیں، اے ہے بھائی شکور بھائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون ہے؟ کیڑھی باجی ہے؟ باجی نہیں۔ اے ہونڈا سیوک، نیو ماڈل۔ اچھا جی، اساں ایں ٹائم واچ آلی دکان تے آ ڳئے ہیں۔ اتھے کن اچھی اچھی واچ ملدے ہن، لیڈیز، جینٹس، گفٹ پیک، کافی قسم دے ملدن، ہر قسم دے ملدن۔ یعنی کہ اے ݙیکھو، ماحول ݙیکھو، وی آئی پی ماحول ہوسی۔ انشاءاللہ تہاکوں ویڈیو اچھی لڳسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تے لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنسن۔ شکور بھائی اے واچ گھندا پئے۔ شکور بھائی میرے نال آیا ودے۔ ݙیکھو جی، کافی اچھی ورائٹی ہے، ماشاءاللہ۔ ݙیکھو جی۔ اچھا جی، آؤ تہاکوں اے ݙوجھے ݙکھینے ہیں، اے گفٹ پیک۔ گفٹ پیک ݙیکھو، جئیں جئیں بھائی کوں اچھے لڳن، لائک کریسو، کمنٹس کریسو۔ اے ݙیکھو، اے وی آئی پی گولڈن کلر، اے ݙوجھا کلر، اے گولڈن کلر لیڈیز دے وچ، اے وی لیڈیز دے وچ ہے، گولڈن کلر، ماشاءاللہ پیاری ورائٹی ہے کافی، ٻہوں اچھی اچھی ورائٹی ہے۔ تلے لڳی ہوئی ہے ڈسپلے دے وچ، کافی اچھی ورائٹی لڳی ہوئی ہے۔ جی جی، اے ٹچ والی گھڑی۔ ماشاءاللہ، ٻہوں پیاری۔ شکور بھائی، کیویں گھڑی ہے؟ زبردست۔ زبردست ہے نا؟ ہاں، کرنٹ اچھی ہے نا؟ کرنٹ ہے اس میں۔ اچھا، کرنٹ ہے، چلو بس ٹھیک ہے۔ کرنٹ ہووے بس چیز دے وچ، بس کرنٹ ہونا چاہیے۔ دیکھ، پیارے نے دکھا گیا، چہرہ دکھا گیا۔ ہیلو ہائے کر ذرا۔ دکھاؤ شکور بھائی۔ جی، جی۔ قریب، قریب لا، بالکل، بالکل قریب لا۔ بلکہ ہک منٹ بیک کیمرہ ݙکھیندے ہیں۔ ماشاءاللہ، کافی اچھی ہے یار۔ دکھاؤ۔ سامنے، سامنے بالکل کرو۔ سامنے، ہاں، کافی اچھی۔ کیا لک ہے یار۔ اے چیز ݙیکھو۔ کیا ہوا؟ اے ٹھیک ہے، ٹھیک ہو گیا۔ اچھا جی، اے ہیں ٹائم میں دو بھائیاں دی مشہور دکان ملتان عطر والی، اتھے عطر وغیرہ گھننے ہن، اتھے عطر گھنݨ آ ڳئے ہیں۔ ماشاءاللہ ٻہوں اچھی ورائٹی ہوندی اتھے کافی۔ دو بھائیوں کی مشہور دکان ملتان حرم گیٹ۔ 48986۔ اچھا، نمبر میرا۔ 0316۔ اے بھائی جان، ہاں۔ اچھا، شاپ دا نام ݙساؤ۔ موتی کیپ ہاؤس۔ موتی کیپ ہاؤس، ہاں، ملتان۔ ملتان۔ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اے تہانوں 1180 روپے دی مل رہی ہے، میں 1200 دسی ہے، 1180 تہانوں ملے گی تے ڈبہ فری۔ صحیح ہے۔ بھائی صحیح ہو گیا۔ صحیح ہو گیا بھائی۔ ہو گئے تسی۔ اچھا۔ پھر لے کے جاؤ گے۔ صحیح ہے۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے اوکے ہو گیا پھر۔ اوکے ہو گیا بھائی۔ بعد ہے پھر چوں چاں نہ ہووے۔ ٹھیک۔ اوکے۔ ٹھیک ہے۔ اے جی ہیں ٹائم چاچا شریف کاسمیٹکس ملتان دے وچ آ ڳئے ہیں۔ اتھے کافی اچھی اچھی ورائٹی ہوندی ہے، ٻہوں پیاری پیاری ورائٹی ہوندی ہے۔ ہیں ٹائم اتھے مکمل آل ورائٹی، امپورٹڈ ورائٹی وغیرہ، ہر قسم دی ورائٹی ہوندی ہے، یعنی کہ اتھے ہر قسم دی، لیکن بارعایت کافی۔ ماشاءاللہ ٻہوں اچھی شاپ بݨی ہوئی ہے۔ انہاں ہول سیل ڈیلر ہن، کافی VIP variety. جئیں جئیں بھائی کوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ اچھا جی، اتھے ہݨ آ ڳئے ہیں سکول بیگ گھنݨے ہن، سکول بیگ گھنݨ واسطے۔ ماشاءاللہ اتھے ہی سکول بیگ کافی اچھے ملدن، بارعایت، لیکن ورائٹی وی اچھی۔